تو ہݨ اساں وسیم تے میں ڈھاندے پئے سے۔ اتنا کمرہ بݨ ڳئے، ونڈو لڳ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویور، میں محمد ابرار، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ابرار ایکسٹرا۔ ویور، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تاں اڄ والے ولاگ وچ میں تہاکوں ݙکھیساں کہ ساݙا نیو گھر بݨدا پئے، او کیویں کیویں بݨدے۔ تساں پچھلا ولاگ ݙٹھا ہوسی نیو گھر دا، تے ہݨ فائنلی ساݙا مستری آ ڳئے، تے مستری نال کھڑ کے کم کرݨ کتنا مشکل کم ہے، او تہاکوں میں ݙکھیساں۔ سو ویورز، اتھوں میں بجری چا آیا، بجری ایں موٹر سائیکل اتے چا آیا، اے بوری چا آیا، کجھ پئی آئی تھئی، تے اے وی بجری پئی ہے، اے جیڑھی چا آیا، اے بجری ہے۔ تے مستری آ ڳئے، اے پیمائش وغیرہ کریندا کھڑے، تے پیمائش وغیرہ کر کے ݙو گارا شارا رات میرے بھائی بݨا رکھے، تے ہݨ ایکوں چوک کے تے ولا مزید گارا بݨیندے۔ اے پیمائش وغیرہ تھیندی پئی ہے۔ ویورز، ایݙوں دروازے وغیرہ نکلے کھڑے نے، ونڈو، تے اے سارے خوبصورت جیہے کبوتر ٻیٹھے ہن۔ کبوتر ٻچے نکے نکے کڈھی ٻیٹھے ہن، انہاں تہاکوں ٻچے ݙکھینا۔ اے جیڑھے نظردے پئے ہن، اے ٻچے نی۔ اے کبوتر انڈے لہائی پئے، ایݙوں ٻئے کبوتر انڈے لہائی پئے ہن۔ ایݙوں ساݙی سولر پلیٹ پئی ہے سہی۔ رسا کٹ۔ رسا دروازہ لاوݨ واسطے؟ ہاں۔ اندر پئے ہوسن، ݙیکھاں۔ ڳولا کتھاں۔ ویورز، ایݙوں سارے کبوتر انجوائمنٹ کریندے ودن تے میں، ساݙی سبزی رادھی کھڑی ہے۔ مرچاں، وصل وغیرہ وغیرہ۔ اے توریاں وغیرہ دیاں ولیں رادھیاں پئین۔ تے مرچاں سبزی چئی کھڑی ہے، مرچاں چئی کھڑے۔ اے ساݙے مرچاں رادھیاں پئین۔ اے بھنڈا وغیرہ ہن، بھنڈا دے نکے نکے ٻوٹے ہن پئے۔ اے مرچاں چئی کھڑن، نکیاں نکیاں ہن پیاں فی الحال تاں۔ ایݙوں وصل وغیرہ، وصل تے پئے۔ مرسلین بھائی جان ہوری مرچاں پٹیندے پئن پلیٹ دے وچ۔ ویورز، اے مرچاں پٹیندے ٻیٹھے سے، اے چھٻی دے وچ مرسلین بھائی جان تے میں۔ ہلے دا چسکا دیسی۔ شارٹ نہیں ہونا۔ شارٹ تے زیادہ ملدن سبسکرائبر۔ اتنا کمرہ بݨ ڳئے، ونڈو لڳ ڳئے، دروازہ ہی لڳ ڳئے، تے باقی اسردا پئے۔ ٹرائی پوڈ اوبے گھر پئے تھیا، جتھاں ٹائم لیپس لاواں، تساں ٹائم لیپس انجوائے کرو۔ ویورز، چابی ݙتے نے میکوں، آکھنے ونڄ توں اوبے گھر وچوں کڑیاں چا آ۔ کڑیاں چاوݨ the reason کیا ہے؟ ریزن ہے کہ گو بݨے نے، گو دے اتے جیندے اتے مستری چڑھ کے دیوار اچی اسریندے، تاں ہݨ میں او کڑیاں چاوݨ ویندا پیاں۔ اے ہے ݙوجھا گھر جتھوں میں چاوݨ آیا ودا، کھٹ آلیاں ٻاہیں تے جیندے نال گو بݨاوݨی ہے۔ اے تالا کھلینا ہے چابی نال، آف کیمرہ کر کے۔ ݙوجھا کائنی، کیمرہ مین کائنی، ایں وجہ توں میں آف کیمرہ کر کے ول کھلینا تالا۔ فائنلی ویورز، اے کھل ڳئے۔ اے جگاڑی تالا ہے، اے کنڈا دیہاتی زنجیر نال ٻدھا کھڑے۔ ایں سیفل ماڑی دے پچھوں پئین تھیاں ٻاہیں، اے پئین، اے چا کے میں وینا اوں گھر اچ۔ میں چار کڑیاں چا کے روانہ ہاں اوبے گھر دو جتھاں مستری کھڑے تھیا گو واسطے۔ ویورز، کم کار کر کر کے ہݨ کھاندے ٻیٹھے سے روٹی۔ سارے مزدور احباب تھکے ٻیٹھن، ݙو استاد ہوریں تھکے ٻیٹھن، ریسٹ وغیرہ کریندے پئے سے۔ ویورز، اساں روٹی شوٹی کھا پی کے تے ہݨ بنو تے میں جو ویندے پئے سے تھریشر توں، چکی توں آٹا چاوݨ۔ موسم گرما دا جیویں چلدا پئے، کافی زیادہ گرمی تھیندی ہے ولاگنگ دے درمیان ہی۔ تاں ایں موٹر توں ہݨ اساں وسیم تے میں ڈھاندے پئے سے، چکی توں سدھا ماڑے تے آیا تے شیمپو کیتی ہے، شیمپو گھن تے اتھوں اساں ڈھاندے پئے سے، ڈھا ڈھو کے ولا۔ ویورز، میں نہا دھو گھدے تے ہݨ میکوں مستری دی کال آئی ہے کہ ابرار 1000 روپیہ اے مدرسے ݙیوݨے، تاں مدرسے قاری رفیق صاحب کوں ݙیوݨ ونڄݨے، تاں اے 1000 قاری رفیق صاحب کوں ݙیوݨ ویندا پیاں مدرسے دے وچ۔ تو ویورز، اساں مدثر پیسے کاکا رفیق صاحب ہوراں کوں ݙے گھدن تے ہݨ اساں ویندے پئے سے اپݨی مزدوری چاوݨ تھریشر توں۔ آیا ٻیٹھاں ایں جگہ تے، انتظار کریندا ٻیٹھاں، جنہیں میکوں داݨے ݙیوݨے، او داݨے چا کے لا ویساں گھر دو۔ داݨے مل ڳئے، ہݨ داݨے اسد دی ریڑھی ݙاند لݙیندے کھڑے سے، داݨے لݙ تے آہدن گھر چا ڄلسوں، گھروں ول ساکوں ملسن۔ امید کرینداں تہاکوں میݙا اڄ دا ولاگ پسند آیا ہوسی۔ اگر پسند آیا تاں میݙے چینل کوں سبسکرائب ضرور کر گھنائے۔ ملساں تہاکوں نویں ویڈیو نال۔